سپرلی ماتو مونگ نسیمون یو غٹی د سحرگی ماتو مونگ مجاہد یو ماتو ظالم مغرور سرونا مونگ مجاہد یو ماتو ظالم مغرور سرونا مونگ هاغنی یو چی ازار اہل زلگی ماتو ابو بکر رضی اللہ تعالی عنہ نے صدیق اکبر جوڑ لو دو عمر رضی اللہ تعالی عنہ نے فاروق اعظم جوڑ لو دو عثمان رضی اللہ تعالی عنہ نے عثمان غنی جوڑ لو دا علی رضی اللہ تعالی عنہ نے حیدر کرار جوڑ لو دا علی رضی اللہ تعالی عنہ نے سیف اللہ جوڑ لو دا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے کاتب وحی جوڑ لو داؤد جہاد الذي كتب على المسلمين قتال ثم الصلاة والسلام على النبي الذي يحرض المؤمنين على القتال أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله وقال النبي صلى الله عليه وسلم اعلموا أن الجنة تحت ظلال السيوف أو كما قال عليه الصلاة والسلام وقال شاغر مونگ هزان بادون نیو چس پر لماتو مونگ هزان بادون نیو چس پر لماتو مونگ نسیمون یو غٹی د سحرگی ماتو مونگ مجاہد یو ماتو ظالم مغرور سرونا مونگ مجاہد یو ماتو ظالم مغرور سرونا مونگ هاغنی یو چی ازار اہل زلگی ماتو محترم و مکرم جناب صدر مجلس انتہائی واجب الاحترام حضرات علماء کرام حفاظ کرام او دی عظیم مجلس تا دی علاقی تعلق لرنکو او د لری لری زینونا تشریف راوڑنکو فدین مین مسلمانانو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ننزستا صبح محکی د جذبہ جہاد پا موضوع یوسو حبری کول غوارم سامعین مکرم کمونگ دا تاریخ کتابو نو گورو نمونگ تبا میلاوشی چی پا مازای کی دا مسلمانان حکومت و کپار محکوم و مسلمان غالب و کافر مغلوب و حضور اکرم صلی اللہ علیہ وسلم چی دا بدینی منوری بادشاہ شو منافقان یہ تریو استن او بکر رضی اللہ تعالی عنہ چی بادشاہ شو منکرین زکاتی دے ختم کرو عمر رضی اللہ تعالی عنہ چی بادشاہ شو دا جزیرت العرب نے کفار اوستل دا عثمان علی رضی اللہ تعالی عنہ حکومت اگورا دا علی رضی اللہ تعالی عنہ حکومت اگورا سمرشان او شوکت والو دا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حکومت اگورا سمر زبردستو دا عمر بن عبدالعزیز حکومت اگورا سمر انصاف او غدل والو سامعین مکرم زیو حبرک والغوارم یو نکتہ بیان والغوارم توجہ مات دکنا دا مسلمان شان او شوکت ولی ہو مسلمان باغزتا ولی ہو مسلمان حاکم ولی ہو دا مسلمان ناکوبر ولی یریدو نواو رئی حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائی اذا ترکتم الجہاد فصلت اللہ علیکم الزلہ کل چتاسو جہاد پریک دائی جہاد نکوئی جہاد نکوئی اے زما امتا اے مسلمانانو اے صحابو نصب وشی فصلت اللہ علیکم الزلہ نو اللہ پاپا بدل کے پتاسو ذلت مسلط کڑی صحابو جہاد کولو عزت او شوکت یہ برقرارو کدا مسلمانانو جذب جہاد نوے نو بیت المقدس با مسلمانانو پتہ کڑے ہو کدا مسلمانانو جذب جہاد نوے محمد بن قاسم بسنتر آغلے ہو جواب راکئی کدا مسلمانانو جذب جہاد نوے قیسر و کسرا و فتح شوی ہو جواب غوارم پا جوش او جذبی سر جواب غوارم پا ایمانداری سر جواب راکئی خپلی دی جہاد جذبی ظاہر اکڑائی کدا مسلمانانو سرا جذبی جہاد نوے نو آیا نن بسر زمین افغانستان نا امریکہ پتیح تا مجبور شوی ہوا آیا نن چی صرف پا پورا دنیا کے صرف یو اسلامی نظام دے او خغا افغانستان دے آیا دا بر آغلے ہو
سامعين مكرم داود جهاد جذبوا ابو بکر رضی اللہ تعالی عنہ نے صدیق اکبر جوڑ لو دو عمر رضی اللہ تعالی عنہ نے فاروق اعظم جوڑ لو دو عثمان رضی اللہ تعالی عنہ نے عثمان غنی جوڑ لو دا علی رضی اللہ تعالی عنہ نے حیدر کرار جوڑ لو دا علی رضی اللہ تعالی عنہ نے سیف اللہ جوڑ لو دا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے کاتبی وحی جوڑ لو داود جہاد جذبوا چیز سلطان صلاح الدین ایوبی نے فاتح بیت المقدس جوڑ لو داود جہاد جذبوا چی دا ملا عمر نے عمر سالس جوڑ لو داود جہاد جذبوا چی محمد بن قاسم نے فاتح حسن جوڑ لو داود جہاد جذبوا چی دا شیخ حبت اللہ حفظہ اللہ نے امیر المؤمنین جوڑ لو سامعین مکرم منگ با ہم پا کپارو غالب شو وچی جذبی جہاد پیدا کرو زمون نظام با ہم اسلامی شی وچی جذبی جہاد پیدا کرو منگ تبا دمشران حضور شان او شوکت دوبارہ میلاو شی وچی جذبی جہاد پیدا کرو زدہ پل بیان پیوسو شیرون ہاتھ مول غوارم د شہادت جام پسی دم رتگی تگی گرزو د شہادت جام پسی دم رتگی تگی گرزو دی تندی ماتی دو پسی تندی ماتو دی جنکو پشان پکور او گدر کی نمرو دی جنکو پشان پکور او گدر کی نمرو پسنگرون کی دا چنار زوانی ماتو واہر دعوانا الحمدللہ